ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے جھڈو میں خبر دیندا ہوں تو جھڈو کا 1 کلومیٹر ٹنڈو باگو روڈ تے پیٹرول پمپ جے تا 100 روپے جو پیٹرول 5 کلومیٹر مس تھو ہلے موٹر سائیکل وارا جے کدے ان کے شکایت کرے تے انے تے ایتھے رکھل گنڈا وڑن تھا دکا دین تھا تاں جے مانن بن وسوارن شکایت کندے مطالبہ کہے تے ہنن جے خلاف قانونی کارروائی کی ونجے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com